بيزا خوصي وزقتلو زفاقتاي أيوزني كي تمزي أنا يوزي أتي إذا خوصي نقر يدلخن موزي تيموزن موزي أتي نقر كفتاري وابيزا خوتنا نوزا ما نم كي نخاني كيت نخاني نايمن قزا تربشو نايمن قزا كترف اسخن ونهم تأنا توارد خوا كتوارد عليكم سلام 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 نايتشانا ليت قاتل تامينكم رحنا لكم هامي وعلكم هامي يمشكم أنا سلام أملاخي مسكن ببدنا أخمو سلامكم بزح ترف يا للي برقامي بدنا أخمو قناعة عالم سلامكم مزح نوركم أنا نزا channel حدش تلخونكم لايك سبسكرايب مقار بيت سيكونوا بيت سيدم هم بالمد لايك أنا زريتكم أو كومنت مامات مبرتحكم أي فلين مالتي كورات لا تقوروا لين برتاعي غني لي كرتي هاللي مالتي كوراتي لو ما عندي دما ليلنا بيتي كلتا بيتي ياو نيلو ما انت حسنا دالك سيوم داركا مالتينا كورات ياو تمالي كولاتنا نفلطو حاولي لنا حاو أليكس نبيتي نبدا بيت خمل خود كلاتنا نفلط إننا للي كيت خود بيزاخم نجار كيف الدار كيت خود ولا تلمنو منورانا እሶም ደማ ነው ግዴታ ትልድሊ ነገር ሞት ናገርና ያን መጽናና ማለት ናገዛዳ ቤት ሄዶም ኖሮም ተማለ ማለት ይኮራተይ ለማ እንት ደማ ያው በታም ሰምዕለና የትሆኑ ገዛይ መጽዮም አብዴል ኩሉ ሰዓት ጎራው ትረብሾም ሓዛይ ረብሾም አቁሕተይ ሰውሮም ትመልሶም ንምንታይ ኢላ ዳሊል መጻና ማለት ቤተሰብ ማይ ጋድ በነገራችን ላይ በጣም ይገርምት ድራማ እኔ ክርድ እኔ ካሌ ብቻ እንደቀጠለ ነው ወለ እንደቀጠለ ነው ብቻ ቤተሰብ እውነት ለመናገር ናቤቲ ነው ድፍረት ግርም ይሉለን ማለትና አልፋ ኮፍላ በቃ ከይታውጽኒ ማንንም ከይነኸን ማንንም ከይናገር እነዛ አይነቱ ማለትና አይወጽ ዛይነቱ ገዛ ዳማታ ኸይታስ ንበዓል አዲስ ያገሻ ጥሮጠር ባህል ምስላል ነው እና ኩራቴ በጣም እውነት ድፍረታ ድርቅና አነ እንዴ በጣም ልገርመን በቃ ድንቅ ሆነና አነ ማለቴና ያው ንሰም ከመጽ ውጽ ማለት ክንዳፋ ሊሊ አፈርሐ ማለት ቤተሰብ ያው ሳደማ ነኑ አይወጽኒ ግዴታ ሰም ጸውዕዮም ከወጽ ወይ ደማ አሌክስ ጸውዕ ለይትላ ማለቴና ሊሊ ደማ ስም አሌክስ ከይታለኒ አሌክስ ይተል ምሽ ለኪ ንምንታይናቱ ስምተ ተልዕሊ ትላ ማለት ቤተሰብና ሳደማታ ይኮነ ሌላ ልትላ ማለትና አህዋት ቁጠውዕዮም ግዴታ ገዛይ ስለተረበሸ ናይኸ ገዛውን ክርበሸለዎ ግዴታ ጎራውት ክሰምዕለዎ መን ተዋሪዱ ዳ መን ከተርፍትላ ማለት ቤተሰብና በዛኸ ነገር የደለኹም ወጽለይካ ገዛይ ቀስል ኺቡና ክሰትየሉማ ወጽለይትላ ስተይ ምን ድሕዝኪ ትላ ማለትና እስኽና ረእኹ አነ ቡና ክሰቲ አይክልን ትላ ማለት ኩራተይ እንግዲህ ያው በቲ ምንም አምላይ ገራት ምንም አምላይ ተፈጠረ በቃ ኮስተር ላይ እንትን ትላ ቤተሰብ በቃ ምንም አምላይ ተፈጠረ የነቱ ጉዳይ ማለቴና ምንም ከመስላይ ኻኔ ማለት ኩራቴና ናይ ቤት ነገር ግን ናይ ሐቀ የቤተሰብ ናይ ቤት ድፍረት ግን እና ሊሊ በቃ ውጽ ካገዛይ አዝ ሲጽበዮም ይልኺና ዓኦም አዝ ተጸብኽዮም ነገር ይክፍጣር ተታይ ይክፍጣር ታከም ጽለይ እንደማነውም ከናግሮም ይደልየ ይምጹ ጸውዓም ጸውዕዮም ትላ ማለቴና ሰድማ አኔ ጸውዓም ግን ከይመጹ ይፈርሕ ለኹ ነገር ክፍጠር ወይ ሓደ ነገር ከይገበኹም ቤዛ ውጽ ትላ ማለቴ ኖኔ ወጽ ትላ ማለቴ እና ምን ምዃንም ይምሰም አህዋቴ ሞዝ ነገር ዝናይ ናይ ቤንና ጉዳይ ታይም ልከቶም እሱ እና አና አሌክስ ወን ታይም ልከቶም አሌክስ ባሉ እንዲሁ ሐላፍነት ለወስድ ነው አሉ ሐው ይኹን ገለ ይኹን ሲ ሐዋቱ ታይም ልከቶም ያብላ በሐጭሩ ማለት ቤተሰብና አንዛለ ደረቅ አፍቃሪቱን አና እውነት ለመናገር ገጥሞኝ አያውቅም በዘራቸው ይድረስ ማለቴና በገዛኻ አነ በቃ ሐዘልሽተን ከአምን ከለ ቤተሰብ ታይተውልኩን ሲ ድራማም ካኑ ማለት ከንድ ዝላክል ሐዳረይት ብዝብጽና ጎየሲ
حالفة كفنالت حالفة همز جزينا بزبطت نبر أنا إيش يبلاي نبر إيش يبلاي قلت تأكل صاص أقرأ قلت تمالتي بيتها دقة هم دقة بيت وش تعدي أتي هم تربش كنا أنا أفكر اللي أنا مالتي دي إزاك إحنا نادد لنا قلنا ملنا دراما مقان فلوتي بيتها مكنياتهم بقى ناتكم هيوت لبس سوي ناسي فأولما أفرق جزا وعد وشتم مسا مسا متخان ليد لي قالات من نجار من إلو سأني من إلنا خأني من الغارب كيت نخوني كيت نكوني كيت قاروني زعينتو قالات ناتتقمتسي من يخنزل أكل لعجسة خالصة تلخون ونت لعجسة اللي نادر ما أقول بمتن كون دلو دعم صبوي حق يبيتسا ندي دراما ون بمتن كون خلي صبوي وحالتي أنا مالتي بونت إنها مالتي كوراتي نايزة أي فيليو نايزة أي فيليو بيتسا يليال وزرو بيت مالتي أي نوطة ليلي ناي ليلي تعقست لي يقرم مالتي اسمع نبك أنا عالجزا دماتها مساسي نايمن بجزا تبص نايمن جزا كتعرف نايخ جزاون كبص اللو أيوة إكازي شافي كيت نخن زعينته مالتنا بحق ان حزرنا لا ويس بحق ان فرحنا ويس بحق ندي كلتا هون النزاق قوتاني بجتاني ومصاسي بطعم اللي نورو هالتي ብቻ ግን ታጋሽ ትኾን ተለኻ መጨረሻ ጥዑም ሰር ሆነ ኣነ ሓደ ገዝኡን ንቀየን ብሓደ ገዝኡን ብጣዕሚ ውሽጥልና ደሎ ማለት ይቤትስ እውነት እዚአን ዛሲ ሆነ ብላ በቃ ናሴ ህይወት ንምርባሽ በቃ ሰል ምዝራግ كلنا نالتي هامي عين تعجستي هو ندي I don't know بونات بيتس I don't know ندي سوكو بقى ونت بيتس سوكو بقى ندي تعجستني سر خالد تعجس هم زين بقى تعجست خلا ودك ستخين دلا قديت يا خا أنت تتصرف ما تتصرف كلكم قديت يا خا مرة تتكلم قديت يا خا هم تسونات بحري تخد مالتيو وسان أول ساعات كون كله تعجستون كذي حولي وهالتي أنا مالتيو نت تعجس هو يدخلوا لما سألي لي وهالتي أنا بيتسا بونت مالتينا يعني ما كل كاش كاو هيوت خالد زاد معجس له تجي لا حسوي أنا مالتي كراتينا بيتون ونتنا من نجار ما جرش أنا بيت نجار هم يقولون ندعي لو علي عشان كاتنا هو مالتي بيتسا إن حزون قوتت خابج أتخمنا من يو نتلا من نجار وإنه أليكس تغانعنا أليكس تستخاخل وزي حجر يبقى أي تمس النورو عز يبولا لك تعرفون أنا انتنا يولي خدهم مساخس للول ناتو لبس للرأيتي وهالتي هم أنا مالتي بيتسونا already وي بسمع بتاعم كيد جرم بيتسو إن كورات تعقستي أورد الخي للي يوم عليتي وأنت من نجرهم دعينة تقول لا أيوتنا اللي إنه اللي بيتسو يقدم إلنا بتشاكن كازن همزن دلالي محارنا يمحارنا كل الفوتي أنا مالتي كوراتينا لما عندي فيديونا زي مسنورو بعد زالي فيديوس كان الراخب بزي إكساناتكم مالتي كوراتي أن شانالي حدث تخونكم بدقامي لايك سبسكرايب كور لي بغنعنا مالتي أحواتي أنا بيتسايلة لايكي هنا تريدكم لا كومنتهم تلي مالتي بغنعنا أي خفولي لايك لا يحنت لايك بزح انتنسل الدواء مالتي أنا تحاورني بلايك مالتي كراتي لايك ناكل نكات أحسن الحجز مالتينا لايك لاجوركم أنا كراتي بدقامي أو سسنا لبلا سسبغ لبلا تدعم لبلا ماما تشا لبلا نعاهم ناولخو بزيك سناتكم مالتي بدقامي كرات أنا باي باي.